የአብይ አህመድ አገዛዝ ሹማምንት ለፍርድ እንዲቀርቡ በአውሮፓ ፓርላማው መድረክ ላይ ጥያቄ ቀረበም። ሀገረ ትግራይ ገለይሎምስ ሀገረ ሐማስያን ዝበሃል ቴሌቪዥን ከፊቶም አለው ታኸምቱ ደልዮ ይርደን ባይ አሜሪካ እገዳ ቪዛ ዘንበረትሎም መራሕቲ ህወሓት በዓል መን ይኾን ድሕሪ ሕዚ ምስ ማንም ክትደራደር ከም ዘይትኽእል ከም ዝነገርዎ سلام سلام كبرات خططتي كم يتخونوا لومون كم تلمود هلو نزرار بزعبطات حجركم تجلقوا باخو وجن نزي فيديوزي لايك غركم بمجمار كسامودات حمدبي مسايت صنحو እንዳበልኩ حدشتي نزي channel زخونكم سبسكرايب بمግባር ቤተሰብ ኩን በመባል ናፍተ ፈላማይ ቪዲዮስ ቆስተኩም حبرنا نكاتات تحنسيسو نبعت حغوس بنص فسيسو مسع مريتنا قرتام سليا مكران سدتن زرأيوا بقرتي دنينهم سعموا نحات حدهم تسعموا كمتي كفانو وخلو نبعت حزن زخعولا حج دما نبعت حغوس أبسسولا አቶ መሐመድ ዑመር ሐኪቶ አባል ባይቶ ኤርትራ ዝነበሩ አባይቶ ኸአ ካብ ሃገራዊ ኤርትራዊ እትጽበዩ ሞያ ዝፈጸሙ በባህርን ምድርን ተጓዒዞም ኣብ ጽንብል ሓርነት ተጸምበሩ ወግዓዊ ልኡኽ መንግስቲ ሱዳንን ልኡኽ መሰጋገር መንግስቲ ኢትዮጵያን ዓብዱልረባሕቲ መስከረም ናብ ኣህጉራዊ መዕርፎ ነፈርቲ ኣስመራ ኣትዮም حونتاوي مرددا كلتيو منغستن جزياوي منغستي إرتران أب قرن أفريقيا حاناتن فتحون سلام نخنقس أقداسيو ኤርትራውያን መደምደምታ 30 ዓመት ኩናት ናብ ዝኾነ በዓል መስከረም ተጓዒዞም ኩሉ መንገድታት ናብ ኣስመራ ኣምሪሑኸንዩ ኣስመራ በኣጋይሽ ዕለቕልቕ በለት ኩሎም በጻሕትን ኣኽበርቲ መዓልቲ መስከረምን ታሪኽ ብረታዊ ቃልሲ ዘርኢ ምርኢት በፂሖም اوكي ازي خريكم زصنحو قال خبط ذكرتات ناي نصنت مسكنه زاتونا بإرترا تي كله خطري وصنحكم كابز بمقصال كسكي بزعبا ناي تلفزيون حماسين كسكي بزعباو ممهر ابرها استزاربو حدا حصر زبلن قلاص زخونه حسابلو ناوس كوبلكم تاي عزولخو اننا امانيل مالتي هاجر تግራይ ገለይሎምስ هاجر حماسين زبال تلفزيون كفيتهم الله تاخمت دولي يردن بايزو يساتكم صحف حسكمون مصو كتقدموا ملكم بالرخشو باغواو مالتي ندحر سمعنا اليوم كونكم بتدغاغام سلازلعل سلازي سويلو زغونه مدرخ زي كلعل كله بزح ساينساوي ارتيكلاتون زع يغبرن بزغونه غن يدغاغام سلازلو زل ነገር تزرع نتقرأي ونتوسع حتى من جودن حجوس لازم نتصم على تيو أبزي بطنات خالي شفتوني رئيس لازم هاجر جزء الكاس ده هاجر حماسين بهال تلفزيون كفيت كاجلت سوق لهم سويز دليلتكم تايم وانون يردنن ونهزب تقرأي مكرام مصاريو تحلال خنجر ناتجاچو ناتفخ نبردهم تدل لهم ويس تايزبل بقلتي بشور دحريزي صحفكم تقروا لكم تزكينو كبيرتي تختلوا لهم سلتي مالتي كاو افتناي تግራይ كمتص خلخو جن بقى تي political viability نولو
أيني يقدم خيدك تزمر على زلو ديمقراطية ده مجمري عن هنا تس هاجر نمسرت يعني بخمزيون فريمتن جورات وبق مثلاً بتيورو درجة كلتيو ذكاء المهاني ذات أقم نجار يلان بتيورو درجة مالتي بتجبرون كوميون نابنت هندي مجمري هاجر يوم حزم بحرنا وديمقراطية وهنسات أتيوم كالت عادتات جاناون مساريكال أمريكا كومي هاجر حزم دحر ناب ديمقراطية مهنيات أمريكا سنفلتنا نايباريا نقدي بتحدقت أيد لنزبل بتخالي جز كان عبارة عن قدي يدلي له تسمين دون يواجه خمس نوران فلتينا سلزي بكل حسب درجة راح زي كونس بتجبرون كومو خمس كال زر الله سلزي أوزيت أو نبلو زقباي مثلا نزي مزارع وون كون سلز الله سناتي من التايو بتشبط مصنعيتي بيأخذنا تتحسكا تجراي ستيت أون تيجبرت ديمقراطيون مهنات أي كالن إيكونوميون مهنات أي كالن زبل إمنت علني بستهزني أشوبط خناتات أنتو قريان تايبل نيرو تناس خل الكوينو من وارون زخل كليتنا هذه تقرايس كتبتن قاليو توسنا زواج زعجرو كبتني زدال زلوا سو ديمقراطية هنس أي تخيلنا وتقراي تفتو تسألوا ويزني تبي أخوين كان خير بزي درجة ما تصل impossible نعم مالتي إيكونومي هنس أي تخيل impossible ماكرو إيكونوميك بوليسي إندبندنس يبل كان تسرعت كأخمو يفقدل كان تقدم زنبرة چلانچل توسنا تناطات أرزخونه أوتونومي حزن كللات كراغاغصو زو مكرا زنبرة يلن عصو يحجي زرفور كوننتنا الألسل زنبرنا أب إثيوبيا خوينا تግራይ تطف انت حق نبر تراغاغصو ديمقراطية تدليت هون يزبل زلو هذا مستوزي زنيه بچبوط سرعت قال من لين تحزو تدليت يزبل زلو تتدلون impossible حاده بسرو اليوم هذا تግራይ ستيت كتكون له هذا زلو خد هذا چبوط زنيه خناتاتي تግራይ كد انت خوينا دحرزي كابزوزي زنيه كبابياوي ناي إليت غونصي حدغኛ زخونه ناي ناراشن فلاس كدحنا زغل هاجرنت يزبل امنتلني نزي ون كملس يخل يزبل امنتلني يونله وحفشا ممهرابها خزاربو زصنح بحصر زبره كرن كله تزارب تግርኛ خنسنا نمنت اخ مفلالاي فطركم بفلاي نتግራይ زحسي ነገር ትገብሩ ዘለኹም ይخبل صنيحو هراي بزخونه ازي خبرانا نبز قصل فيديو خوزدكم كله خا حاده حاونا انت ايزبل زلو نفسهر ملس كلهم بحفشا ناي تግራይ حلفتي إسياسي أب برخاتات إيرترا ABCD مهيروهم يزبلنا زلو اسكي نملو تحسوا نابت فيديو خسبركم إسياسي كونوا مع الملسن وعلى سوحاتن وعلى بايت صحيح نفسح الوسيدو ABCD بوليتيكا زمهر زنبري تمالي أبس مرا غير سمعه جنرال وچو نزل خدع صادقان ناصفع أنت خبايادو قلندو اندابله بوليتيكا زمهرو زنبره ناي ጌታቸው ረዳ مسود بشاشة كم تبعصو فلتي ስለዚህ من تخدع صادقان بقدامي زعبا ابيتو اب تግራይ ተፈጸመ ጆኖሳይድ ኤርትራ ጥራሕም ፈጺሞሞ ዝበሎ ተመሊሱ ጌጋ ምዃኑ ሰራዊት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ጆኖሳይድ ከም ዝፈጸመ መስኪሩሉ ዝኸዳዕ ጻድቃን እዚኣ ብምባሉ ጥራሕ ምስ ፌደራል መንግስቲ ተባቲኹሎ ነገርናኩም ኢና ማሊ ኣሞንጎ ሳሞራ ዩኑስን ኣሞንጎ ጀነራል ጻድቃንን ዘሎ ኣፈላላይ ናብ ጠር ዝበጽሑ ምናልባት ጀነራል ጻድቃን ድሕሪ ሕጂ ኣብ ፖለቲካ ናይ ትግራይ ኣብ ኣዲስ ኣበባ ኮይኑ ዝፍትፍተሉ እዋን ሓፂር ክኸውን እዚ ኸዳዕ ጌታቸው ረዳ 2020 ዓመተ ምህረት ብዛዕባ ፕሬዝደንት ኢሳያስ ዝተዛረቦ ኣነ ሪከርድ ስለዘለኒ ኣተሓሒዘ ንሱ ሎማዓንቲ ተዛረቦ 2020 ኦክቶበር 2020 ዝፀሓፎ ጽሑፍ ኣተሓሒዘ ሓንቲ ቪድዮ ክርእየኩም እየ ንስኻ ኣብ ኣስመራ ኸይድካ ክትራኸብ ከለኻ ፖለቲካ ናይ ኢትዮጵያ ኦልሬዲ እንታይ ከም ዝኸውን ዲዛይን ገይሮም ስኢሎም ኣቐሚጦም ኮፍ ኣቢሎም ወይራ መጽሐፍ በእንግሊሽ ምንባት ፎቶ ኮይን ካምበር በአማርኛ ዝተጻፈ ናይ ተወልደ ዕንበብ ባድመ እንደ ምክንያት ዝብል ኣብ ናይ ባድመ ኮይናት ቅድሚ 20 ገለን ዓመት ኢትዮጵያ እንታይ ከም ትመስል ኣው ጽሒፉ ኣሎ ኢሳያስ ካባላትካ ደጊም ካምበባ ሕጁን ጽሒፉ ኣሎ
أنا فلت نسخات فلت جن نتزاي فلت على السوشيال ميديا زنطف وإذا ما نتحفش تقرأي نمنت أحطت هلا we all know عبز حج ساعات أبي إثيوبيا زلوا منجستي بفقدنا شعبية يزنبر زلوا ود بشاشة أبدي سابا خوفيلو حد زم حضر زلوا بفقدنا شعبية تزاي فقجلو ود بشاشة كم حضر يكلي زي نزردكم بردكم زي انت مالتي شعبية انت دليل صباح دحر صباح أدي سابا خمزاتو أنا فلت نسخات فلت سخاس مراغيبكا كوفيلك عليلكا تزاريكا زي أنجبرينا زي أجبر تبهايلكا جن مشمعها متحزية بالكان كداديها متوك واسطرح هات فلت مس بعل الإساس مس شعبية رما كوم خسر عيت غنيها عند معالته تتجاجها عند معالته مستر ندوتها بوتها بالكان إذا نقول له ود ورده أدي سابا قرم مخادو تا ناي سلطان علمي وقرم مودا تناجيرهم لك عدنا جن دونجي زردهم اوكي زحونا انت ايزبل زلو بفلاي اب تي دقائق كيد مسوله تي فيديو انت قبل صنيحو بفلاي ازي جيتاچو ردا تزاربو ولا صدقان مس سومورا يونسن زباسن مس ابي كقرارب زيكلن قالاتهم تطقمهم سلازي بحبار كنورو وي بحبار كرادو خاب حجي اي كلنيوم يقبلنا صنيحو بزخنا ابزناي سبزي حساب استفله مزهلوكم مبتاكم انت بدوفو داولكم اسكنقصل دعارزي جيجا يتواهيلو عندنا تقريم نعخا دما نغيروم خاغن نحفاش كتنغرو يدلخات نتوم محازوتكا نتوم اب سوشيال ميديا ترخبوم وي كتسكر كلها تزاربوم سبات نعاتهم ميستركا تزارب بقلتي نحفاش نغرو ابس مرا قيدكا مس بعل يمانه غبراب كتراحو كلها انتاي كم زبولخا نحفاش نغرو شعو سميع حنير كانت تخون حجي تقرا ميسترنا ايثيوبيا هون كام الله إذا أب دوب تجرين أب دوب إيرتران تجبر زلا ناين كان هوا نقدي لومي أكونتينرن أميلين أبيلين نقدي بس إحنا محلنا توعدة أبزاد دحر بريتوريا تفريما كسب حج زلا أولموس درجة نورا وعي عمتنا نخيدا لنا تجرين إيرتران كم يمتلوت أني رنجن كما هذا مسألة دون قرو فرنشوا بوليتيكا زيردو در 10 عام زيردو تجري حيزة قدل أتي مسرع أب مسعبية تماخيركا نهزب تقرأي كتدحن زقباكا زغلو أب برخاتها تنبين كوينكا بزعبا ودو بشاشا فكيركا تمالي ترى وتادر زنبرة نعاق عجي مرحيها خوينو كم حادة تلاخي يسرع كاد الشعبية مخيركا نيركان تدخون أبي بزحنا محلنا إناو أتصبي كاتفلتيها أمريت انتاي يقبرالو شعبية انتاي يقبرولو وعات انتاي يقبرولو فانو انتاي يقبرولو ان اولا بمولو شم ناي بعل اندرغاچو صگي ناي بعل اول سعيد ناي زمنه كاسي ناي كالوتن شمال علكا فتحا صلاخا اب اثيوبيا لوط خمصي ثم 4 برت العلم زقالسو زلو صباح اب 4 كيلو تتحايزهم كاتو ازي نزيردوكم حجونا يردوكمني دار 10 عامت جيتاچو مستردو حساب الزارب نحب تصبي لهم كنكم ولا انتم قبراين خيني اوكي ازي خبر انا نبز قصر فيديو وصدكم كله بزعبه هلو كنتات تግራይ بغينا منقدي هاجر تخون وي هاجر تمسرت اسكي نابت فيديو نسوزكم هنسات هاجر انت دكتور قالت كايو مسرحي وجاونس نايت مسرح حنت معلتيا ناكالي مسرح وصيتونيا maybe an hour قدمي ريفرندم كليو نتوجا ساون مومنت نشتي مومنت يا قدمي مسرح له هنصت هاجر كم مسرح كنردو علنا ازي كل كله هاجر مهناز بسرو ايوادا درن كنبر زي نخيل كنولع زي نخيل مخانا ناورو رقصنيا خون زخيل سب بتعم بزح بزخونلو ايكونومياوي زمدنا زنيه ايش تحاولت بتعم فرح مخانو حزبنا نعم ربوتو زي تمالسه
كم هزبون كلنا أنا مربتنا زي تملسنا مخانا زبحال مفرحتات مولهم هنسأت هاجر يزهدهم وينهم كفتح يقولون تتفتحون كودكو يوم إتهم كم هنسأت هاجر زنا أسوز مسلو نوينهم كن عوتهم ونين خيلني له هنسأت هاجر يوحسنتنا نعحز قدسني هاجر كم يجرنا إنا نعنس زبلي كومنتاتر كوينا ونيرين كقالة سولي أفتين سات هاجر بروسيس يخول كله ديمقراسي دحر هنسات هاجر نقدم كعا عيلين مهنيات من هنسات هاجر بعلو بديمقراسي ومسرح يوسخل ناي ديمقراسي زلع على مجلسي ريفرندم እዩ ኣብ ፖለቲካዊ ስልጣን መሓዝ ዘሎ ናይ ድምፂ ምዘናን ኣካይዳን ናይ ዴሞክራሲ ኣካል ዋላ እንተኾነ ናይ ህዝቢ ልዑላውነት ዘረጋግፅ መስርሕ እዩ ዝለዓለ ናይ ዴሞክራሲ መግለፂ ሪፈረንደም ኣብ መበል መወዳእታ النكايدو نص هاجر يحشنا زول مدماصن اي نص هاجر يحشنا زول مدماصن ابزلا طرح عقت ግለጽ ይብላል ህንጸት ሀገር መስርሕ ስለዝኾነ ኢኮኖሚና ንምምሕያሽ ፍትሓዊ ስርዓትና ንምምሕያሽ ትካላት ንምጥያሽ ወዘተረፈ ከምቲ دكتور جرمدين وزجلس كان عنت ناي سراويتنا قصالنت زمرحلو بوليسي كي قرا نافذو سانخ قربلو بحليان كلهم كمحر للو مشو سلازي ريفرندمونس مسرحي بز ريفرندم زي بلن زهنص اتكالاتون كلو علون سانو مسرحيين اوكي قبرات تعطلتي ايزي خبر انا نبز قصر فيديو خوصدكم كل خوين كاب تقراي كيوصانا بزعبا اب مس ابو خوينم زسرحو تغاري اتي حسب مس ابو خوين كان تقراي كتمرح اي كالني ام زول زلو اسكنا بتملو فيديو خوصدكم سنه يمكنتا مساوي احمد كوينكا نتقراي كدحني الكام مقلاش نهزب تقراي اركيس كطلع مصوات خالي منم نجر يور تومصو لوطون يلا ابي انت تسعيروها تملكت نابنت ابي احمد زوريا تصقعم زلو اكلات ابي اثيوبيا زلو قلولا كويدو انت فريسو كواس صوت يخد توم اورومو ويم سم اورومو يردادو دون يسو ግን ታይለው ምንሰም አደለው ምክንያቱም ታይመስለካ አፍቲ ናይና ዝውልዎ ብሄር ተጸግዕም እዩ ዝቃልስ ዘሎ ኣብስ ባይዞ ኣብ ናይ ሰብ ስልጣን ተኻሪዮም ይኮን تبسلطان زلو اكل تخاريوم يكون بوليتيكا السرح زلو وسواسك امحراي انت قينو تنام حراي بوتو حزي بساوي تصقع زقال السرح انت نيسو اورمون تقينوونكم اي تخاليون تقينوكم اي زم اكلات زياتهم عصوم تاي يخون ابي انت فريسو انقليهم تمزخولو يسددو تمزي يقولوا كانت تحزينا وكان حتتين هي لهم يحسوا سلازي نساتهم بحاجه غزي تصقعوا نابي تصقعم بزفطرو وسحتت بولقوم كمصوم زخيل تحتاتنت بولقوم كمصوم زخيل صقم نخي يشكمو حزب تግራይ كوتنلو حزب تግራይ كسعرلو كالي عملت انا كاوزي وصاي ايرئن بسرون لعلت بلصقنا خوينكا بلصيكا موغا مبغسيو كل ነገርካ ኣብ ትሕቲ አብይ አሕመድ ክትገብርን ከለኻ አብይ አሕመድ انت تسعيرو اتزمص زل حيلي تخاريو خم زي تقبلكا ونسل انت حرفليتكا نايموتن حيتن مغواركا سلطان اخل زغبر بوليتيكا اخل زغبر تزخون حزب تግራይ ركيسكا مالت سلازي تغوسغواس نعو يونكو طعم زيولو مالت بوليتيكا غوسغواس كو يكايدي ناي كونات غوسغواس كو يكايدي كامتاي تفغس كا بوليتيكا علامه زفغس زي زبال بوليتيكا علامه يلن حدا حانت بوليتيكا علامه لا امن ابي احمد نسخه تغارو مدخامن مصناتن ببوليسي درجه
مس أبي أحمد تسجع خدك على سكال خاخ نايزئة فتصامي تخو بايزوي زم أكلات زياتو دحر حزي زفت سب أو زخونة بهر أنتت ناي أبي أحمد حد أكاليم تحتت أولي عندي تقرأ زفت سب أنتت نايز أنت تحتت يوم نايز أنت مجابر يا عمزيو نايز أنت حايل تحتفيو زخونة له بزي هزي كم تزول كايو لو تمسيلو قال له معات من أسي معات كونوا بسون ناي تقرأ بوليتيكا وونكو زي ما تشوف معات له سلازي دخوني اللي كنت أصدق له كأو خير خوري أخلو قراء إساءته تايم زجور له تايم زول زلوا تخفافي لهم ختجمجم من كل خاكو حاسب كختجمجم لك بوليتيكا تردي ختجمجم لك سلاس عم تحو واحد سنة خاخ ميجا كحو واحد بخايا ونتجمجم تاي تقبرني كذا واحد لا كوز لك تبي تمنور زجوركو كاود ما خن نجرك بخم دي عينت جمجم كخير كاس أنا ما على خافتي مسكت كاس نسخم عدوا أخو نسخم تنجس كستايون بقى تجمل زي ماركسيست ودو يقولوا ماركسيزم كبابي يقولون مالي تاويلو بدربي إزري نسو يقاشح يقول لك زلعلو ناي theoretical consolidation ونيولون practical ونسجملو سويل صفعفع نافتي نمشوا راشنال سولك هو كاوزون بيازنس ناس أخوين كتسميم كوالا كترو وقت مكور كلا خات زارون تصحفون جله بتعمس ما تسجمي وكم ننوع لزق يقولوا من ستاين عملت بمعنى اللي نتخصص وين كانت بيلبس كباب تاعي برك مت حدي خات حزلك نحن ندور على بخباب خسيس كاس كم يركز خاد بخباب غير كاس تباس يهلن بري هاديها كبوليتيكا هوصي خازلخا هزكو بايزوي حدا سب ولقاونت كحسب كله كافتي تخكلي يعني بوليتيكا عود خوص خلو كافت ناي بهير اجندا خوص خلو نولكم اخل غير خقالس كله كلهم عينت منقدتات كباب طرا يكون زتقم ومس مصنت ون بايسلف ناي مصنت اجندا ون تشكم باي مصن بايزوي مس ابي احمد حزن نورمال تقراوي كيدو مس ابي احمد ترداديو سرحم ون يكون نسرح زلو خما عين سوات كله بسلام فيلم سرحم السرح زي يكون زغور زلو ناب تግራይ ዝፍጸም ናይ ጽንተት ፖሊሲ ዋና መሳሰይትን ናይ ተረኽ መራሕትን ኮይኖም እዮም ዝቀሳቀሱ ዘለው እዚኣ ንምንታይ ተልካኒ ነው እዚ ንሶ አብይ አህመድ እንተተሳዒሩ ንሕና ህልውና ናብ ሓደጋ ስለ ዝወድቕ ናይና ህልውና ከም ውልቀ ሓደጋ ከይወድቕ ህዝቢ ትግራይ ይጥፋእ ኦኬ እዚ خبرنا ናብ ዝቕፅል ቪድዮ ክወስደኩም ከሎ ሃይለ ደደቢት ሒዝዎ ዝወፀ ሓሳብ ኣሎ ሃይለ ደደቢት እንታይ ዝብል ዘሎ አባሳንጆ ናብ ትግራይ እዚ ተላአኸ ሕብረት አፍሪካ ዘይኮነ ሊእኽዎ አቢ ሊእኽዎ እንተኾነ ግን አባሳንጆ ዘምፀዊን አይም ነበሮን ክልቲኦም ሓይልታት ዝሳምዑ ተኮይኖም ኣነውን ከዓርቆም ይኽእል ይዝብለና ዘሎ እስኪ ናኡ ክብለኩም ድሕሪ ሕዚ ምስ ማንም ክትደራደር ከም ዘይትኽእል ከም ዝነገርዎ ምስ ማንም ሕዚ ድሕሪ ሕዚ እንደራደሮ ነገር የለን ምን እንደራደረ ሰብውን የለን እንደልየ ሽግግር መንግስቲ ምጥያሽው እዚ ኸዓምስ ተፈላለዩ ስቴክሆልደርስ ተዘራሪብና ክንገብሮ ኢና ሕዚ ምስ ማንም ሃገር ክንደራደር ንኽእልን ከደራደር ዝኽእል ዓቕሚ ዘለናን ኢና ኢሎሞ ኢሉ ብርሃኑ ዘቕርብ ዘሎ እዚ ሓሶት እዩ እቲ ኣብይ ኣሕመድ ሊእኽዎ ትብል ሓቂ እያ ባዕሉ እውን ድሕረ ፅደቓ ንሓና ጥርጣረ እውን ንስኢ ናይ ኣፍሪካ ሕብረት ኣይኮነን ኣፍሪካ ሕብረት ከም ቱል ተጠቂሙ ይኸደሎ እምበር ናይ ኣፍሪካ ሕብረት ልኡኽ ኮይኑ ይከደን ኦባሳንጆ ናይ ኣብይ ኣሕመድ ልኡኽ ኮይኑ ይኸይዱ ነገር ግን ወላ ልኡኽ ኮይኑ ሒዙ መፅዩ ወልቃይትን ራያን ከምዚ ዶ ክወኩም ይበለን ራያ ኮብ ኢድና እዩ ዘሎ እንታይ መን ወሃወድሊና መን ይወሃወድሊና ኣድሊና ናይ ራያ መሬት ሙሉእ ብሙሉእ ራያ እኮ ኣብ ኢድ ትግራይ ከምስሉ ክዛረቡ ከለው ወልቃይትን ራያን ክብሉ ከለው ሓቂ ዝመስል በቃ ኢሎም ዘሎ ይመስል ጸለምቲ ንኽእቢሎም ራያ ኮፍሪሶም እዚኣ ምስ ፈረሰት ድሕሪኡ ዘለዎም የብሎም ነብራያ ኣብ ጸለምቲ ኣለው ኣብ ምዕራብ ትግራይ ኣለው እዚአን ከዓ ከም ልሰንዩ መሪሕነት ትግራይ ከም ልሰኒ ሰራዊት ትግራይ እትዋና ነገረው ዘልዕልዎ ዘለው ግን እዝን በሰቂለ ብስታይ ክወኩም ብዘይውግእ ክወኩም ኢልዎ ምስ እምብለ ኢሎም ክበሃል ከሎ እቲ ዝሞተ ፖለቲከኛ እውን እየኣምናን እዚኣ ምክንያቱ ሕወሓት ከም ውድብ ሰራዊት ትግራይ ከም ሰራዊት
ናይ ኩናት ባህጊ የብሎምን ካብ ህዝቢ ትግራይ እንዲዮም ዝቅድሑ ህዝቢ ትግራይ ሰላም ይዝደሊ ህዝቢ ትግራይ ሰላም ይዝደሊ እንተይልና እዞም ሰባት እዚኦም ዞም ውዳበታት እዚኦም ሰላም እዮም ዝደሊ የለን አብይ አሕመድ እውን ከምኡ ይበለን አይበለን እተን ሒዝዎን ዘሎ መሬትና ብዘይ ምንም ውግእ ክህበኩም እየ መሬትኩም ክመልስ እየ እንተይሉ ናብ ውግእ ዘኽይድ የብሎምን ካሊእ ሰብ መግደፍዎ ሽማግለ የድልዮምን ኣነ ክውድኦ ክእል እየ ኣነ ተራ ሰብ ተራ ትግራዋይ ክውድኦ ክእል እየ ከመይ ከም ዝሓስቡ እንታይ ከም ዝሓስቡ መራሕትና ስለንፈልጦ ማለት ካሊእ ሰብ የድልየካን ካሊእ ሽማግለ የድልየካን ካብ ካሊእ ዓዲ ዝመፀ ወይ ዝኾነ ኦባሳንጆ ስለ ዘይባረኾ ዘይሰርሕ ተባሂሉ ዝቕመጥ ነገር የለን ኩናት ኣይደልን መሬትኩም ውሰዱ ናብ ሕገ መንግስቲ ንመለስ እንተይሉ ኦኬ እቲ ካሊእ ብሕገ መንግስቲ ኦኬ እዚ ኸብራና ናብ ዝቕፅል ኣዘራርባ ብዛዕባ ክወስደኩም ከለኹ ከዓ ናብ ትራምፕ ምስ ኢራን ዝነበሮ ጉዳይ ምስ ወድአ ናብ ኢትዮጵያ ዛዝዩ ንኣብይ ኣሕመድ ከጠንቅቆ ጀሚሩሎ እዩ ዝበሃል ዘሎ እስኪ ናብኡ ክወስደኩም ኣብ ማእኸላይ ምብራቕ ምስ ኢራን ክካየድ ዝፀንሐ ውግእ ዝወድአ ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ንኢትዮጵያ ክቐጥዓ ዝኽእል ርእይቶ ሂቡሎ ኣብዚ ደጊሙ ንመርገፂ ግብፂ ዝድግፍ ምዃኑ ዘረጋገፀሉ ርእይቱ ክልቲአን ሃገራት ብምኽንያት ዓብይ ግድብ ሕዳሴ ዝኣተወኦ ውጥት ቀዳምነት ይበክርዮ እየ ኢሉሎ ረቡዕ ኣብ ፈረንሳይ ዋዕላ ሃገራት ጉጅለ 7 ኣብ ዝካየደሉ ዝነበረ እዋን ምስ ግብፃዊ መዘኑ አልሲሲ ዝተራኸበ ትራምፕ ግድብ ሕዳሴ ኢትዮጵያ ንግብፂ ፀገም የስዕበላ ኣሎ ኢሉ ኢትዮጵያ ንግብፅን ጉዳይ እቲ ግድብን ብዘይፍትሓዊ ኣገባብያ ተእንግዶም ዘላውን ይብል A dam was built in Ethiopia and it's causing tremendous problems for Egypt. ኢትዮጵያ ህንፀት እቲ ግድብ ካብ ትጅምረት ሒዛን 14 ዓመታት ምስ ሱዳንን ግብፅን ክትዘራረብ እኳ እንተፀንሐት ፈፂመን ክሰማምዓ ይኽኣለን ትራምፕ ኣብ ቀዳማይ እብረ ስልጣኑ ንሰለስቲአን ሃገራት ብሓልዮት ኣሜሪካን ባንኪ ዓለምን ተኸታታሊ ዝርርባት ክካየዱ ገይሩ እዩ እንተኾነ ኢትዮጵያ ንረብሓኣ ዝጎድእ እዩ ብምባል ነቲ ስምምዕ ምፍራም ኣብያ እያ ግብፂ ኢትዮጵያ ብዛዕባ ትሕዝቶ ማይ እቲ ግድብን ኩነታት ምፍናው ማይን ብሕጊ ቀያዲ ስምምዕ ክፍረም እያ ትደሊ ኢትዮጵያ ድማ ሕጋዊ መሰላ ፍትሓዊ ኣጠቃቅማ ተፈጥሮኣዊ ሃብትን ትጥቀም ከም ዘላን እቲ ግድብ ኣብ ትሕቲ ተፋሰስ ሩባ ኣባይ ንዝርከባ ሃገራት ከም ዘይጎድእ እንትምጉት ህንፀቱ ልዕሊ 5 ቢልዮን ዶላር ወፃእ ዝተገብረሉ ግድብ ሕዳሴ ልዕሊ 5000 ሜጋዋት ከም ዘመጩ ይንገር እዚ ግድብ እዚ ኣብ ዝሓለፈ ዓመት እዩ ብወግዕ ተመሪቑ ኦኬ خبرات ተኸታተልተይ እዚ ኸብራና ናብቲ ናይ መወዳእታ መደብ ክወስደኩም ከለኹ ከዓ ሕብረት ኤውሮጳ ንኣብይ ማለት ኒ ብልጽግና ፓርቲ ማለት እዩ ኣብ ጆንሳይድ ዝፈጸምዎ ክሳብ ሕጂ ስለዚ ተሓተቱ ናብ ሕጊ ክቐርቡሎም ኢሎም ጥርዓና ቀሪቦም ኢና ንሰምዕ ዘለና እስኪ ናብቲ ቪድዮ ክወስደኩም የአብይ አህመድ አገዛዝ ሹማምንት ለፍርድ እንዲቀርቡ በአውሮፓ ፓርላማው መድረክ ላይ ጥያቄ ቀረበም። በአርሲ የተፈጸመው ጭፍጨፋ፣ በሀገሪቱ ያለው ጅምላ ግድያ፣ እስራት እንደዚሁም በመንግስት የደረሱ የታቀዱ የድሮን ጥቃቶችና ውድመትም ተነስቷል። የፓርላማው አባላት እንዴት አንድ መንግስት በሀገሪቱ ዜጋ ላይ እንዲህ ያሉ ሁሉ ጥቃቶችን ያቀነባብራል የሚል ጥያቄም አሰምቷል። Why the government forces are attacking Ethiopians, their own people? እንዲህ ያለው ጥያቄ መንግስትህ ነኝ ባላቸው አካል የተገደሉ የቆሰሉ የተፈናቀሉና የተሳደዱ እንዲሁም የታሰሩና የታገቱ ኢትዮጵያውያንም ጥያቄ ነው። እንዴት መንግስት ያልነው አካል ለ8 ዓመታት ገደለን፣ አሳደደን፣ አጎሳቆለን የሚል በአውሮፓ የህግና የፍትህ ማዕከል በፈረንሳይ ለህብረቱ ምክር ቤት የኢትዮጵያ ባለስልጣናት እየፈጸሟቸው ያሉ ጥቃቶችን በተመለከተ ገለጻ ያቀረቡት ልዑል አስፋውሰን አስራትም በዝምታ የሚፈጸመው የአማራ ስቃይ በሚል ባቀረቡት ሪፖርታቸው በኢትዮጵያ የሚደርሱ ጥቃቶች ስርዓታዊና መዋቅራዊ ሆነ ተብሎም የሚፈጸሙ ስለመሆናቸው አስረድቷል። ዛሬ በኢትዮጵያ ሞራልና ማህበራዊ ትስስሮች እንዲሰበሩ ተደርገው ዜጎች በኢኮኖሚያዊ ፖለቲካዊና መንፈሳዊ ጉዳዮች ሳይቀር የጥቃት ኢላማዎች ሆነው ሁለንተናዊ ቀውስ ላይ ይገኛሉም ብለዋል። እንዳለመታደል ሆኖ ዓለም ትኩረት ባይሰጠውም ዜጎች በመንግስታቸው የሚሸማቀቁበትና የሚፈሩበት ጊዜ ስለመሆናቸውም አብራርተዋል። People fear their government. The one-party state is brutal and merciless.
በትግራይና በኦሮሚያ ክልሎች የተፈጸሙና የሚፈጸሙ ጥቃቶችን አንስተው በተለይም ባለፉት ዓመታት በአማራ ክልል የደረሰው ግን ከዓለም እይታ የተደበቀም የዘር ማጥፋት ዓላማም ያለው ነው ብለዋል። ከ4600 በላይ ትምህርት ቤቶች ተጎድተዋል አሊያም ወድመዋል። በአማራ ክልል ከሚገኙ ህጻናት መካከል ወደ ትምህርት ቤት የሄዱት 21 በመቶዎቹ ብቻ ናቸው። በዚህ ክልል በተከፈተው ጦርነት ሳቢያ በ10 ሺዎች የሚቆጠሩ ሰዎች የጦር አውሮፕላኖችና የድሮን ጥቃት ሰለባዎች ሆነዋል። በሺዎች የሚቆጠሩ ሴቶች ተደፍረዋል። ሌሎች በሺዎች የሚቆጠሩትን በተለያዩ ኃይሎች ታግተዋል። በ10 ሺዎች የሚቆጠሩት ደግሞ ታስረዋል ሲሉም አስረድተዋል። ለ8 ተከታታይ ዓመታት በኢትዮጵያ በተለይም በኦርቶዶክስ ክርስቲያን ማህበረሰብ ላይ የተቀናጀና ስልታዊ የጥቃት ዘመቻ ተካሂዷል። ጥቃቶቹ ደግሞ በዘፈቀደ የተፈጸሙ አይደሉም፣ ድንገተኛም አይደሉም። ሆነ ተብለው በተደጋጋሚና በአዲስ አበባ ባለው መንግስት ቀጥተኛ ድጋፍና ቅንጅት የተፈጸሙ እንጂ ሲሉም አቅርበዋል። በቅርቡ የተፈጸመውን የአርሲውን ግድያ በአብነት አንስተው ፓትርያርክ አቡነ ማትያስ ያቀረቡትን ጥሪም አብነት አድርገዋል። His Holiness Abuna Matthias, Patriarch of the Ethiopian Orthodox Tewahedo Church, the largest faith in the country, said to Ethiopia's leaders, "Do not be ruthless to God's people." He reminded them, "We have been crying for too long." በኦሮሚያ ክልል አርሲ ደጋግሞ የደረሰው የሃይማኖት ተኮር ጥቃትን ጨምሮ በሀገሪቱ ከጦር ወንጀል እስከ ዘር ማጥፋት ደረጃ የሚጠቀሱ ጥፋቶች መድረሳቸውንም ነው በሀተታቸው ያብራሩት። ዓለም አቀፍ የወንጀል ፍትህ አካላትን በሰብአዊነት ላይ የተፈጸሙ ወንጀሎች ተጠያቂ የሆኑትን ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድና የዚህ አገዛዝ ሌሎች ባለስልጣናትን ያዘዙት የፈቀዱት ወይም ያመቻቹ ከፍተኛ የደህንነትና የፖለቲካ ሹማምንትን ለፍርድ ለማቅረብ የሚያስችሉ ማስረጃዎችን ስልታዊ በሆነ መንገድ በመመዝገብ اوكي خبرات تخططتنا الى معنت فيديو نزرعكم من سنير تمهركم من تزناقعكم من كتكونوا تسفى نغوركم بحدش فيديو كساب نراخب سسنا ينعكم لايت انترتينمنت